خىتاينىڭ چاقىرىقى بىلەن شەرقىي تۈركىستانغا قايتقان ئۇيغۇر سودىگەرلىرى ئۆلتۈرۈلمەكتە. قىرغىزىستان پايتەختى بىشكەكتىكى مەدىنە بازىرىدا تىجارەت بىلەن شۇغۇللىنىۋاتقان مىڭلارچە ئۇيغۇر سودىگەر خىتاينىڭ چاقىرىقىغا ئاساسەن يۇرتلىرىغا قايتقاندىن كېيىن، پاسپورتلىرى مۇسادىرە قىلىنىپ، ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى تۈرمىلەرگە قامالغان ئىدى. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، قىرغىزىستاندىن كەلگەن سودىگەرلەردىن ئاتۇش يورۇقتىكى ياقۇپ روزى تۇتۇپ تۇرۇلۇۋاتقان لاگېردا قىيىن-قىستاققا ئۇچراپ شېھىت قىلىنغان بولۇپ، جەسىتى ئائىلىسىگە بېرىلمىگەن. خىتاي دائىرىلىرى 1975-يىلى تۇغۇلغان ياقۇپ روزىنى يۈرەك كېسىلى بىلەن ئۆلدى دەپ ئۇقتۇرغان. خىتايدا بىر ئىنتېرنېت قوللانغۇچىسى قىزىل رەڭلىك شارپا تاقىغان ۋىدېئولىرى سەۋەبلىك قولغا ئېلىندى. شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان باستۇرۇش ۋە ئاسسىمىلياتسىيە سىياسەتلىرى سەۋەبلىك تەنقىدكە ئۇچراۋاتقان خىتاي ئۆز خەلقىگە يۈرگۈزۈۋاتقان چەكلىمىلەر بىلەن دىققەت تارتتى. خىتايدا بىر ئىنتېرنېت قوللانغۇچىسى ۋىدېئولىرىدا قىزىل شارپا قوللانغانلىقى ئۈچۈن ساقچىلار تەرىپىدىن قولغا ئېلىندى. بۇ ئايالنىڭ ئىنقىلابىي قۇربانلارنىڭ خاتىرىسىنى بۇلغىغانلىقى بىلدۈرۈلدى. مىليونلىغان كىشى جازا لاگېرلىرىدا خورلىنىۋاتقان شەرقىي تۈركىستاندا سۈكۈت ھۆكۈم سۈرمەكتە. ژۇرنالىست مىركامىل قەشقەرى 9-ئاپرېل تارتىلغانلىقىنى بىلدۈرگەن ۋىدېئو شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋىلايىتىدە تارتىلغان بولۇپ، ئادەتتە كوچىلاردا لىق-مۇلۇق ئىنسانلار ۋە ئويناۋاتقان بالىلار بىلەن ئاۋات بولۇپ تۇرىدىغان بۇ مەھەللە ھازىر پۈتۈنلەي بوشىتىلغان. بۇ جىمجىتلىق شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەتنىڭ ۋەھىمىسىنى يەنە بىر قېتىم نامايان قىلدى. سۇداندىكى ھەربىي ئۆزگىرىشتىن كېيىن دۆلەت رەئىسى بەشىر قولغا ئېلىندى. يېقىندىن بۇيان ھۆكۈمەتكە قارشى نامايىشلار ئەۋج ئالغان سۇداندا ۋەزىيەت جىددىي ئۆزگەرمەكتە. تۈنۈگۈن ئەتىگەن ئارمىيە تەرەپ دۆلەت تېلېۋىزىيەسىنى قامال قىلدى ۋە ئۇزۇن ئۆتمەي بۇ دۆلەتنى 20 يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بۇيان باشقۇرۇۋاتقان پىرېزىدېنت ئۆمەر ئەل بەشىرنى قولغا ئالغانلىقىنى جاكارلىدى. سۇدان مۇداپىئە مىنىستىرى ئاۋۇت بىن ئاۋف بايانات ئېلان قىلىپ، ئارمىيەنىڭ دۆلەت ھاكىمىيىتىنى قولغا ئالغانلىقىنى ۋە 2 يىللىق ئۆتكۈنچى ۋاقىتنىڭ باشلانغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشىدىكى ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بەش دۆلەت سۇداندا ئارمىيە ھاكىمىيەتنى تارتىۋالغاندىن كېيىن خەۋپسىزلىك كېڭىشىنى جىددىي يىغىن ئېچىشقا چاقىردى. خەۋپسىزلىك كېڭىشى سۇداندىكى ھەربىي ئۆزگىرىش ۋە يېڭى ئەھۋاللارنى مۇزاكىرە قىلىش ئۈچۈن بىر يىغىن ئاچىدۇ. تۈركىيەگە S-400 باشقۇرۇلىدىغان بومبىدىن مۇداپىئەلىنىش سىستېمىسى ساتقان رۇسىيە S-400نىڭ بەزى زاپچاسلىرىنىڭ تۈركىيەدە ئىشلەپچىقىرىلىدىغانلىقىنى بىلدۈردى. كرېملىن سارىيىدىن ئېلان قىلىنغان باياناتتا رۇسىيەنىڭ كېلىشىم ئىمزالاشقا تەييار ئىكەنلىكىنى بىلدۈردى. پۇتىننىڭ باياناتچىسى پېسكوۋ، S-400نىڭ بارلىق زاپچاسلىرىنىڭ ئىشلەپچىقىرىلىشىنى كۆزدە تۇتمايۋاتىمەن. بۇ ئەڭ ئىلغار قورال سىستېمىسى، پەقەت بەزى قىسىملارنىڭ ئىشلەپچىقىرىلىشى ھەققىدە سۆھبەت ئۆتكۈزۈشىمىز مۇمكىن، دېدى. شەرقىي تۈركىستاندا دۆلەت تېررورلۇقى ئېلىپ بېرىۋاتقان خىتاي ئۆز خەلقىگىمۇ ھەر كۈنى يېڭى زوراۋانلىقلارنى قىلماقتا. ئاممىۋى تاراتقۇلاردا تارقالغان بۇ سىن كۆرۈنۈشتە خىتاي ساقچىلىرى ماجاڭ ئويناۋاتقان ياشلارنى قولغا ئالغان. بۇنىڭ بىلەنلا قالماستىن، ئۆيدىكى ماجاڭغا ئالاقىدار بارلىق نەرسىلەرنى ئۇلارنىڭ كۆز ئالدىدىلا ئۇرۇپ چاققان. بۇ كۆرۈنۈشلەر ئېكرانىمىزدا.